دگہ یک گپے، یک بہترین اصول ہے، شر وتی ذہنانی تہا بدارے۔ سیدنا ابی ہریرہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنی کہ قال النبی صلی اللہ علیہ وسلم، النبی صلی اللہ علیہ وسلم قال: خیر الصدقة ما كان عن ظهر غنى۔ بہترین صدقہ، شرترین گچینی صدقہ ہمائیں کہ پہ وجنودی حالت تہا ببی۔ کہ مردم ءَ را ببیت، انکہ ہم ببیت کہ بوارت، انکہ ہم ببیت کہ بدنت۔ بہترین صدقہ وقت ہمیش کہ دیگ نہ توریت، اے پیما انسان ءَ را بدنت و پدا دستاں کٹا کنت و نندی، پدا ایمان سر اثر کپی۔ چہ متوکل کم ہے کہ ابو بکر صدیق رضی اللہ عنہ پیما ہرچی ہستاں زور برو، بے خبر خیر ہیں۔ وابدأ بمن تعول، صدقہ ءَ بنگیج کن چہ ہما جاہا کہ آیانی مستر و ذمہ وار توئے، چہ ہمودا اللہ ءِ رضا ءِ خاطر مالا خرچ کنگ شروع کن، بنگیج کن۔ پت و ماتت ہستن، چک و اولادت ہستن، برات و گہارت ہستن، چہ ہمشاں بنگیج۔ صدقہ مانا خرچ کنگ۔ و تو ایش معنی نہ کہ تو وتی پت ءَ خیرات دیئے، تو اللہ ءِ دربار ءَ نیکی پیش کنے، خیر پیش کنے۔ یا پت و مات وتی اولاد۔ ہمایانی کہ خرچ تئی سرائیں چہ ہمودا شروع کن، روان کن دیما۔ اللہ مال داتہ پہ ہمے نیتے۔ ہر چنکسیں بوئے، کم یا بازیں، ایشی بزاں کہ اللہ رب العزت ہمے قرآن تہا اللہ فرمان موجود ہیں کہ یسألونک ماذا ینفقون قل العفو۔ چنکہ خرچ بکنیں، چے خرچ بکنیں، تو آیاں ہمے بگو کہ ہر چی کہ گیش ہے۔ آ نوں تو مرضی ءَ بچار کہ تو چے چے وتی ذہن ءَ داشتہ۔ اے تمامیں جاگہاں بہا کنان و رواں دبئی ءَ، جمیرہ ءَ پہ وت جاگہ گراں۔